ضلع کیماڑی تھانہ ڈھوک پولیس ءَ شپی شپ مچھر کالونی ءَ سلاہ بندیں ڈنگاں چہ مقابلہ کتگ۔ دو نیمگی تیرگواری ءَ دو ملزم ٹپی جاوراں دزگیر کنگ بوتگ۔ ملزمان ءِ پجار امین ءُ دلاور حسین ءِ نام ءَ چہ بوتگ۔ ایس ایس پی کیماڑی ءِ ردا ملزمان ءِ قبضہ ءَ چہ دو غیر قانونی پستل ءُ یک موٹر سائیکلے برآمد بوتگ۔ چشکہ دزگیر بوتگیں دوئیں ملزمانی ہلاپ جتائیں تھانہ ءَ 30 مقدمہ درج اَنت۔ ایس ایس پی کیماڑی ءِ ردا ملزمانی ہلاپ مقدمہ درج کنان ءَ پٹ ءُ پول بنا کنگ بوتگ۔ ضلع کیماڑی تھانہ ڈھوک پولیس ءَ شپی شپ مچھر کالونی ءَ سلاہ بندیں ڈنگاں چہ مقابلہ کتگ۔ دو نیمگی تیرگواری ءَ دو ملزم ٹپی جاوراں دزگیر کنگ بوتگ۔ ملزمان ءِ پجار امین ءُ دلاور حسین ءِ نام ءَ چہ بوتگ۔ ایس ایس پی کیماڑی ءِ ردا ملزمان ءِ قبضہ ءَ چہ دو غیر قانونی پستل ءُ یک موٹر سائیکلے برآمد بوتگ۔ چشکہ دزگیر بوتگیں دوئیں ملزمانی ہلاپ جتائیں تھانہ ءَ 30 مقدمہ درج اَنت۔ ایس ایس پی کیماڑی ءِ ردا ملزمانی ہلاپ مقدمہ درج کنان ءَ پٹ ءُ پول بنا کنگ بوتگ۔